کون ہے رب دا یار تے یار دا یار صدیق ہے رب دے یار دا یار صدیق ہے سنیا دا سردار صدیق ہے مولا علی دا او کی لگدا اس بھائی مولا علی دا او کی لگدا او مولا علی دا او کی لگدا جو اے تیرا قطار صدیق ہے ہاتھ اٹھا کے تاجدار صدا کا زندہ باد کش کول اٹھا